سورج۔ باہر نہیں کھلو۔ کیا ہویا بھائی؟ نسے اسی او بندے نسے آں جیہڑے اوپن نسے آں، ادھر وی نسے آں، ادھر وی۔ جس ٹائم چھتاں اتر آلی گئیاں، چھ بندے ہیں ندیم صاحب سمیت اتھے۔ ٹوٹل سر، ایک بجلی، ایک لکڑ آلا کڈ کے تے او میرے نال آسا۔ اس تو بعد ایک میں آسا، ایک بجلی آلا کوئی ہے، او کہہ رہے ہیں، او وی نہیں۔ ٹوٹل اس ٹائم کتنا؟ ایک حفیظ کلے کا نہیں کہہ سکتے سر، جیہڑی سچی گل ہے، او 10 بندے نے، کم سے 10 تو 12 بندے نے۔ ندیم صاحب نال جیہڑے ہیں نا، نہیں، میں جاساں نا نال، میں اسی وجہ تو آیا۔ جیہڑا سائیڈ پر، سارے کٹھے نہ ہو جائے، مہربانی کرو، اکٹھا۔ سارے سسٹم آن کرو، سسٹم آن کرو۔ بس ٹھیک ہے، چھوڑ دو۔ تھوڑا سا پیچھے ہو جاؤ، پلیز مہربانی کرو، مہربانی کرو، پیچھے ہو جاؤ۔ ہیلو، مہربانی کرو۔ سر، میں واش روم میں تھا، فلنگ کر رہا تھا، تو چودھری صاحب نے مجھے بلایا، بولنے لگے، "آج سیمنٹ کا پانی مارنا ہے۔" اچھا جی، وہ ٹرن ہوا تو اتنی دیر دیواروں سے کریکنگ نیچے آ رہی تھی۔ تو جوں ہی کریکنگ آنی شروع ہوئی، ہم لوگ ادھر ادھر بھاگے ہیں، چاروں طرف بھاگے ہیں، راستے سارے بند ہو گئے تھے، جتنے بھی راستے باہر نکلنے کے تھے، سب بند ہو گئے۔ بعد میں ہم لوگ اس طرح بھاگ ہی رہے تھے۔ ڈرائیور جنگیر ہے، کوئی بڑا بھائی گڈی نہ۔ ہیلو جی، ڈرل بند کرسو۔ سر جی، آنے 2 منٹ خالی۔ ڈرل بند کرو۔ ہوا واسطے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بند ہوئی گیا۔ جی، جی۔ شکر اللہ نا۔ اٹاں وی نہ، پتھر نہ ٹہی پے، دھیان نہیں دینا، پچھے دادا نہیں ہے۔ ہاں؟ ہیلو۔ باقی اندر جائے، واپس جائے۔ دوسرے بندے بلائے۔ پیچھے ہو جاؤ۔ انہاں تو سنگل بندہ نکلدا سا۔ سیلنگ آ گئی سی، سیلنگ ساری سر وچ لگی ہے، اتھوں توڑ تاڑ کے بڑی مشکل نال جس ٹائم مشینری پہنچی ہے، جس ٹائم وائبریٹ کیتی ہے، اس ٹائم اساں زور ماریا، ساہ فارغ ہو گئے اساں سارے۔ کوئی ہمت نہ رہی دی سی، اساں اپنی جان کس طرح بچائیے مشیناں دیکھ کے۔ انہاں وائبریٹ کرنی شروع کیتی ہے۔ میں مزدور ہاں سر، میں فلنگ کر رہیا سا باتھ روم۔ سر، میں لوکیشن دسنا چوہدری صاحب ہوراں، چوہدری صاحب ہور درمیان وچ ہن، اس طرح چارپائی لگی دی ہے نا، سائیڈ تے ساریاں چیئراں لگیاں ہوئیاں، چوں سائیڈ تے۔ ایک سائیڈ دا پکھا لگیا تے۔ کیوں میں دیکھیا نا، میں خود چوہدری صاحب ہوراں کول موڑ کے گیا۔ تقریباً چھ تو ست بندے ہوسن، پنج یا چھ بندے ہوسن، اس تو اتے نہیں سر۔ اس وقت جڑے موجود ہاں، جڑے او چوہدری صاحب، لیکن او نس کدرے وی نہیں گئے ادھروں۔ کیوں انہاں کول چوہدری صاحب باقی اگر گل بات ہونی ہے اندر؟ نہیں سر، اس ٹائم پہلے ہوئی ہے سٹارٹ وچ، جس ٹائم اساں آوازاں مارنی شروع کیتیاں، جتنیاں آوازاں جیڑا زیادہ ماردا سا نا، او بے ہوش ہونا شروع ہو گیا سا۔ کس طرح سانس اندر کہہ نہیں نہ سکتا، دھوڑ ہی دھوڑ سی، گل ہوندی ہی نہ سی اندر کوئی بھی۔ اس طرح اے ہے کہ کسی جیڑی جگہ میں نکلیا، اس جگہ یا لت آئی دی ہے یا باہ آئی دی ہے کسی بندے دی، اس سائیڈ تے بیم تو ادھر آئی دی ہے۔ بھلا او بیم دا ہی فرق ہے سر۔ اس طرح اے بیم ہے نا، اس سائیڈ میں اساں، اس سائیڈ میں ٹوٹل تقریباً 2 فٹ دا فرق ہے۔ جس ٹائم اے ہویا نا، تلے گئی ہے نا، 2 فٹ دا اساں وچ فرق ہے، اس پہ بیم ہی آ کے لگی، اس سائیڈ چوہدری صاحب آسے، ادھر میں ہو گیا۔ سر، اوپروں چھت ہن نکلنے واسطے کیڑا رستہ بہتر ہے تساں؟ سر، میں جدھروں آیا، او رستہ بھی دستا، باقی چوہدری صاحب ہوراں لوکیشن بھی میں دستا۔ بیسمنٹ والی چھت نہیں ٹوٹی تھی، بیسمنٹ والی کھلی ہے سی۔ ادھروں بیسمنٹ۔ بس بھائی اندر۔ جی، السلام علیکم۔ الحمدللہ۔ وقار صاحب۔ اسرار کا نمبر ہے، وہ تو منیجر کا بھائی تھا۔ بھائی کے نمبر پہ کال کریں، ذرا میری بات کرائیں۔ میرا گل سنو نا، تساں جڑے کم کرنے والے ہو نا، اسی ڈریس اپنا چھوڑ دیو۔ بابا، آ جاؤ ادھر۔ پوری پھٹیا ترڑیا نا، پورا سارا کچھ۔ آ جاؤ، آ جاؤ۔ اچھا، ترے منزل ہیں۔ او بھائی نی یار بادشاہی ہے اتھے۔ کرانا جدوں۔